ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو ته راڻا ثناء الله ڪال ڪئي جنهن کي سٺو عمل سمجهون ٿا، وزيراعظم ۽ نون ليگ سان سنجيده طور ڳالهه ٻولهه جاري آهي، سندن آڏو پنهنجا مطالبا رکيا آهن. رانا ثناء الله صاحب سي ني کا فون آيا ٿا دو دن پهلي اور انهون ني بي بات چيت ڪي انهون ني ڪها سنجيدگي دکائي ڪي جي وزيراعظم صاحب جو هين وو اس مسئلي کا حل چاهتي هين هم ني ڪها جي موسٽ welcome. Senior صوبائي وزير چيو ته پنجاب جا ڪجهه وزير ابتا سبتا بيان ڏئي غلط ڳالهائي ماحول ۾ تلخي پيدا ڪري رهيا آهن، نواز ۽ شهباز شريف پنهنجي وزيرن کي سمجهائين. احتجاج سڀني جو حق آهي پر رستا بند ڪرڻ سٺو ناهي. اپيل ڪيان ٿو ته ماڻهن جو خيال ڪيو، وڏو ميدان ڏسي اتي احتجاج ڪيو وڃي. اس پروٽيسٽ ڪو جو هي وو آپ پيسفل رکين اور ان ڪو گرائونڊز مين ڪرين اور ان ڪو گرائونڊز مين رکين. ان ڪو ڪوشش ڪرين ڪي جي سڙڪون پي نا ڪري هماري التجا هوگي. صوبائي وزير سيد ناصر حسين شاهه ۽ پيپلز پارٽي جي صوبائي اطلاعات سيڪريٽري عاجز ڌامراهه جو چوڻ هو ته ارسا بدنيتي ڪئي، غلط انگ اکر ڏنا، وفاقي حڪومت کان درست فيصلو چاهيون ٿا، سوشل ميڊيا تي ڪئنالن جي مخالفت گهٽ، پيپلز پارٽي تي تنقيد ۽ گار گند گهڻو ڪئي پئي وڃي. ڪي ارسا ني بدنيتي سي جو فگرز ديي وو 50 سال 40 سال کا ايڪ ايوريج انهون ني نڪال ڪي ديا حالانڪه اس سالون ڪي بعد تو انڊيا ني بي ڪجھ جگهون پي اپني ڊيم بنائي اور وهان سي پاني جو هي وو ڪم آ رها هي اگر آپ آج سي 25 سال کا ڊيٽا لي لين جو انهي ڪي نمبرز مين هي تو صرف 4 سال ايسي آئي هين جس مين پاني جو هي وو ڊيلٽا مين گيا هي ادر وائيز شارٽيج رهي هي. سوشل ميڊيا مين پيپلز پارٽي ڪي اوپر زياده اور ڪينالز پي ڪم بات ڪي جاتي هي، پيپلز پارٽي ڪي ليڊرشپ ڪي گالم گلوچ ڪي جا رهي هي، هم ني اپني ڪارڪنون ڪو بي ڪها هي ڪي تنقيد زياده سي زياده هماري اوپر هو رهي هي برداشت ڪرنا هي ڪيونڪه همارا ڪاز جو هي وو ڪينالز ڪي خلاف رڪاوٽ هي. شرجيل انعام ميمڻ وفا کي ٻيهر خبردار ڪندي آگاهه ڪيو ته شعلا بياني کان پاسو ڪيو وڃي، ٻي صورت ۾ اسان جا ترجمان به جواب ڏيندا. ڪئميرا مين شهزاد سان گڏ Shabbir Lashari, Dharti T V news, Karachi.